الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سڀ ساٿي بآواز بلند مدني سرڪار تي درود شريف پڙهو اللهم صل علي اسم محمد جسم محمد روح محمد بلد محمد سڀ چئو سبحان محمد جا عاشق ڏاڍيان چئو ڪجهه ته ڪلورن جو ڀت حلال ڪيو ڏاڍيان ته چئو هو سرمد سرمدن امتن مدتن جدتن جدتن مڪتن مدينه جيڪو ڏاڍيان سبحان الله چوندو هن سال مديني ويندو. گهڻو ڪري ته مون سان گڏ هلندو پر چٽي ته پاڻ ڀريندو. مون توهان جا لٿا آهن. ثم صعد ثم عرج الي السماء الاول والثانيه والثالثه والرابعه والخامسه والسادسه والسابعه الي سدرة المنتهي فيقول الله تعالي تقدم يا رسول الله عاشق رسول ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ مان ڏسان ته ڪيتريون سڀ محمد جا ديوانا آيا. تقدم يا رسول الله تقدم يا رسول الله تقدم يا رسول الله زور سان. مان درود اهڙو شروع ڪيو آ حضرت پروانو جي رب راضي ٿيو ان درود جي صدقي سڀني کي معاف ڪري. ٽي ڪلاڪ 10 منٽ جو درود آ هر جملي ۾ مٺي محمد جو نالو آ. راجو اوڌر ٿو ڪرائين جا عادلپور ۾ اوڌر بند آ عمران خان ڊيزل به اوڌر تي وٺيو. هو السرمد اللهم صل علي امام اماماتنا تلاواتنا ڪراماتنا معجزاتنا رياضاتنا محمد. بچائي ٿو چئي اول نانء الله جو. اول نانء مان آيو ئي ڀٽائيء جي درگاهه تان آهيان. جيڪا ڀٽائيء ڳالهه ڪئي آهي نه اها جمعيت وارا ٿا ڪن. سيد چيو اول نانء الله جو. ڪلمي ۾ پهريون نمبر، اذان ۾ پهريون نمبر، تڪبير ۾ پهريون نمبر، نماز ۾ پهريون نمبر، قبر جي پڇاڙي ۾ پهريون نمبر. سيد چيو اول نانء الله جو. ايئن منجهه هڏا پائي پان ڳچيء ۾ ڏوهه ڏمر بخشا، ڪاوڙ غصي ڪوڙ کان پنهنجي جان بچاء، عشق عربيء ڄام سان رکي نينهن نڀاء، پر مٺو نانء محمد جو رڳ رڳ منجهه رچاء. سيد چئي ڪامل ڪربلا، ڪربلا ۾ آجا نماز ۾ ڪامل، سخا ۾ ڪامل، تبليغ، آدمپور وارا، علي جي اولاد محمد جي دين ۾ ڪامل آهي. ڏاڏا چئو علي علي آ، چئو علي علي آ، چئو علي علي آ، اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. بدل اسان جي تون به هلي آ، هيڏي به حيدر علي علي. سيد چئي ڪامل ڪربلا. هڪڙا اٿو ڪامل، هالي شريف وارا ڪامل، امروٽ وارا ڪامل، ٻير شريف وارا ڪامل، تبليغ وارا ڪامل، جمعيت وارا ڪامل. ڪامل ماڻهن کي رب سان ملائيندا آهن. تبليغ وارا گشت ڪري، منٿون ڪري، چانهيون پياري، دعوت ڪهڙي ڏيندا آهن؟ ڀئي مسجد ۾ چلين دين ڪي بات هو رهي هي. توهان بسڪوٽ به انهن جا کائيندا آهيو، چانهه به انهن جي پيو، پاڻي به انهن جي. تم چلو هماري. ڪامل ماڻهن کي رب سان ملائيندا ۽ عامل ماڻهن کي ماڻهن سان ملائيندا. وڃو گهوٽڪيء، وڃو سکر، فٽ پاٿ تي ناليء جي مٿئون ويٺا آهن عامل. هٿ ڏيکار، تنهنجي قسمت ۾ ڇا لکيل آ؟ چئي ته پنهنجو هٿ ڏيو سڃا گهڻا سارا پنندي. پاڻ پني پاڻ ٿڪن ۽ کانگهارن ۾ اسان کي قسمت ٿو ٻڌائي. عادل پروانه قسمت جي خبر نه ملي کي آ، نه مولويء کي آ، نه ذاڪر کي آ، نه زمان کي آ، نه چپي کي آ، نه ڪپي کي آ. قسمت جي خبر ان رب کي آ جنهن ڪائنات کي پيدا ڪيو آهي. زور سان. قرآن پڙهان قرآن ڇا ٿو چئي سبحان الله چئو ته قرآن پڙهان. قرآن ٿو چئي الا يعلم من خلق، سڄي خبر ان کي آ جنهن توهان کي پيدا ڪيو. عادلپور هوٽل تي ڄٽ ڦوڪون ويٺو هڻي. سائينء کي سڄي خبر آ. سائينء کان پڇ جوڻس ٻوڙ ڇا جو چاڙهيو آ. قرآن ٿو چئي سڄي خبر رب کي آ، ڄٽ ٿو چئي سڄي خبر اسان کي آ. بس ڪر ڄٽ. قرآن سچو آ. سڄي خبر ڪنهن کي آ؟ سڀئي نه ٿا ڳالهايو. اڪيلي رب جا پوڄاري ڏاڍيا. سيد ٿو چئي ڪامل ڪربلا آيا اڄ امير. ويهي ويرن سامهون هنيائون ٿي تير. پر اها هئي تقدير عليء جي اولاد کي. چئبو عليء جي اولاد کي جيڪي ڀائين گهٽ. ٻڌ ٻڌ ڪٽڙو. باقي همراهه چيو سائين تون ڪٽڙو ڪنهن کي چوندو آهين؟ مون چيو جيڪي اسان کي ٿا چون. عليء جي اولاد کي جيڪي ڀائين گهٽ. پاڙون تن پليتن جون تون پروردگار پٽ. خفو ۽ خفت لهندن ڪانه لطيف جي. هئا هيڪاندا حبيب سين محمد جا يار، مٺي محمد سان بدر ۾ گڏ، احد ۾ گڏ، خندق ۾ گڏ، حنين ۾ گڏ، غار ۾ گڏ، آدمپور وارا قيامت تائين مزار ۾ محمد جي ڀاڪر ۾ گڏ ستا پيا آهن. صحابه جي عاشق طيب بلند ڪري چئو. طيب طيب طيب. قرآن چئي ٿو گڏ ها، نبي چئي ٿو گڏ ها، ڀٽائي چئي ٿو گڏ ها. هن ڪوڙي تاريخ پڙهي ها، ڀڄي ويا ها، پڻهين ڏٺا ها، ڀڄي ويا ها جو عادلپور جا ها. محمد جا يار ها. اڄ به روضي ۾ ڀاڪر ۾ گڏ ستا پيا ها. هئا هيڪاندا حبيب سين، محب وچان منجهار، صديق صادق صدق جو، سردار سردار، عمر عدالت آگرو، عثمان عزت دار، ڪيڏو عزت دار آ، ٻه دفعا گهوٽ ٿي محمد جي اڱڻ تي آيو آ. عثمان عزت دار. قادر پنهنجي قدرت سان ڪيا ها عليء سان اقرار، پر زمردي جن سوار حسن مير حسن. الحمدلله شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي درگاهه تان تمام لنبو چوڙو سفر ڪري آدمپور شهر جي هن بلال مسجد جي اندر ڀائرن جهڙو دوست ڀائو زاهد حسين ڪلوڙ صاحب جي خصوصي دعوت تي ربيع الاول جي مبارڪ مهيني ۾ ملاقات جو شرف حاصل ٿيو آهي. الله کان دعا آهي ته الله سڀني جي حاضري قبول فرمائي. مان توهان جي سامهون ننڍڙي سورت تلاوت ڪئي آهي. ان سورت ۾ ٽي آيتون آهن. پهرين آيت ۾ آهي شان محمد. ٻي آيت ۾ آ پروگرام محمد. ٽين آيت ۾ آ انجام دشمنان محمد. انا اعطيناک الڪوثر اهو شان محمد آ. عادلپور وارا اسان کي جان ملي مٺي محمد جي صدقي، مال مليو مٺي محمد جي صدقي، رمضان مليو مٺي محمد جي صدقي، قرآن مليو مٺي محمد جي صدقي، ايمان مليو مٺي محمد جي صدقي. اڃا مولوي ناراض نه ٿين مان هڪڙو جملو چوان اسان کي رب مليو آ محمد جي صدقي مليو آ. زور سان ڀٽائي ٿو چئي بنا حب حبيب جي بندگي بيڪار. محمد جي محبت کان سوا نه نماز آ، نه روزو آ، نه حج آ، نه زڪوات آ، نه خيرات آ، جنت محمد جي قدمن ۾. بنا حب حبيب جي بندگي بيڪار. يا ڪرين خيراتون يا ڪرين حج هزار. تنهن مان بهشت ئي بيزار جنهن جو عشق ناهي عربيء سان. عدل دربار رب اسان کي هر شيء چونڊي ڏني آ. قرآن ڏنئي ڪتابن جو سردار، رمضان ڏنئي مهينن جو سردار، شب قدر ڏنئي راتين جي سردار، جمعو ڏنئي ڏينهن جو سردار، مٺو محمد ڏنئي نبين جو سردار. روزا سڀني کي مليا پر رمضان. ڪتاب سڀني کي مليا پر قرآن اسان کي مليو. ڏينهن سڀني کي مليا، جمعو اسان کي مليو، راتيون سڀني کي مليو، شب قدر اسان کي ملي. عادلپور وارا نبي سڀني کي مليا پر نبين جو سردار مٺو محمد اسان کي مليو. مٽائي ٿو چئي ثمر جبين ساڻ. اڙي هوت به حمايتي تنهن جو. کڻي شفاعت جو جهنڊو هٿڙن ۾ پنهل ايندم پاڻ. حضور فرمايو، مان پنهنجي امت ڇڏائيندس. يا رسول الله! ڪيتري امت ڇڏائيندؤ؟ اڌ، ٽيون حصو، چوٿون حصو؟ حديث ٿو پڙهان. پاڻ فرمايو، الا ترضيٰ واحد من امتي في النار، منهنجو هڪڙو امتي جهنم ۾. مان راضي نه ٿيندس، سڄي امت ڇڏائي جنت ۾ وٺي محمد پورا ٿيندس. نه گهٻرايو عادلپور وارو پاڻ مڙس جي گلي تي آيون. خدا جو قسم آ هي زرداري جو ماڻهو آ، هي بلاول جو ماڻهو آ، هي مهرن جو ماڻهو آ، هي ڌاريجن جو ماڻهو آ، اسان محمد جا ماڻهو آهيون. زور سان محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ بلند. اتان پاڻ ته چوندا آهيو ڪلوڙ وڇ ڪڏندي آ. قلعي تي. قلعي تي. اسان جو قلعو مضبوط آ. بيشڪ. اسان ڪلمو ئي مٺي محمد جو. حضور يا رسول الله ڪيتري امت ڇڏائيندؤ؟ پاڻ فرمايو هڪڙو ڪلمي وارو شرڪ نه ڪري مان محمد جنت ۾ وٺي پوء راضي ٿيندس. نبي سائين جمعي جو وعظ پيا ڪن، صحابي اٿي بيٺو، چي متي الساعة يا رسول الله، يا رسول الله قيامت ڪڏهن ايندي؟ فرمائي ٿو قيامت جي تياري ڪهڙي ڪئي آ؟ چي مالي نمازون گهڻيون ڪونهن، حج گهڻا ڪونهن، عمرا هڪڙو عمل آ، منهنجي تو محمد سان ڏاڍي محبت آهي. واجهه ۾ ٿو سبحان پاڻ فرمائي ڪيتري محبت، ابي کان وڌي، امان کان وڌي، ملڪيت کان وڌي، گهر. جان کان وڌيڪ تون محمد مان کي پيارو آهين. ايمان ان شيء جو نالو آ، جان کان وڌيڪ محمد پيارو. هاڻي ڪو نه ڏي پشاور ۾ ڪورٽ ۾ جج جي سامهون قاضيء گستاخي ڪئي. غازي خالد ائين پوليس واري کان گن کسي اتي جو اتي ڪورٽ ۾. جج ڪرسي ڇڏي ڀڄي ويو جل ته به. ٻئي هٿ بلند ڪري غازيء کي سلام ڪيو. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. ماڻهو غازيء کي ڊيڄارين پيا ته ڦاسي چڙهي ويندي، سوليء تي لٽڪي ويندي. 14 سالن جو نوجوان جواب جو آدم پروانا جيتوڻيڪ هڪڙي جان آ، 70 هجن، محمد جي عزت تي قربان ڪري ڇڏي. زور سان ختم نبوت جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ. نعرن وارا ڀلا مري ويا ڇا؟ ڀڄي ويا نعرن وارا. نعرن وارا ويا سڀ ڀت تي آهن. لڙ کائي ويا. خبردار! يا رسول الله جان کان وڌيڪ تون محمد مان کي پيارو آهين. سبحان الله. ان حديث کي هتي بريڪ ٿو ڏيان وري ٻي حديث کڻي اچان. نبي سائين کي صحابيء وضوء جو پاڻي ڀري ڏنو. حضور سائين وضو ڪيو، ڏاڍا خوش ٿيا. پوء ان کي ٻانهن کان ورتائون صحابيء کي. پاڻ فرمايائون، اڄ جيڪا چوين مان محمد تنهنجي لاء دعا ڪيان ٿو. جيڪا چوين. ان صحابيء جي محبت ڏسان، چي يا رسول الله! مرافعتک في الجنة، مان کي ٻيو ڪجهه نه کپي، دعا ڪر ته جنت ۾ تو محمد جو پاڙو نصيب ٿئي. ڏاڍا نه ٿا چئو سبحان الله. واه سائين واه. مان نه عادلپور وارن کي اهو پيڪيج ڏيان ها ته جيڪا چئو دعا ڪيان، توهان ڇا چئو ها؟ دعا ڪر ته ٽريڪٽر به پنهنجو وٺان، ٿريشر به پنهنجو وٺان، گهوٽڪيء ۾ جڳهه به پنهنجي وٺان. اسان کي مرڻ ته ياد ئي ڪونهي. ساري. صحابي ڇا ٿو چئي؟ معاويه توکان في الجنة يا رسول الله، مان کي ٻيو ڪجهه نه کپي، سهڻا دعا ڪر جنت ۾ تو محمد جو پاڙو. حضور فرمايو، ڪو ڪم ڪندو ڪر، مان محمد جنت جي گيٽ تي انتظار ڪندس. نعري تڪبير شان مصطفيٰ مقام مصطفيٰ عظمت صحابه نعري تڪبير. ٻه ڪم ڪر ٻه ڪهڙا ٻڌجان. اعني علي ڪثرت السجود نماز گهڻي پڙهندو ڪر، سجدا ڊگها ڏيندو ڪر، مسجد سان پيار ڪندو ڪر ته قيامت جي ڏينهن مان محمد تنهنجي انتظار ۾ جنت جي گيٽ تي ويٺو. هي ربيع الاول جو مهينو آ، حضور جي ولادت جو مهينو. نبي سائين جي هر ادا نرالي آ، هر ادا. بيشڪ. عادلپور وارا تون به ماء جي پيٽ ۾ رهيو آن، مان به رهيو آن، نبي سائين به رهيا، ڏينهن رات جو فرق آ، اسان ماء جي پيٽ ۾ هئاسين نه، ذري هيڏي پسپيون، ذري هيڏي پسپيون، جهڙو ڪرڪيٽ به ٿو کيڏي، حرام جو ماء کي سمهڻ ڏيون، پر امان ٿي فرمائي، حضور منهنجي پيٽ ۾ آيا ته اوڳرائي ڏيان ته عطر جي خوشبو، پٿر تي قدم رکان ته پٿر اٽو بڻجي. مان جبلن ۾ ٻڪريون چاريان، پٿرن مان آواز، بشريٰ لڪ يا آمنه، آمنه مبارڪ، تنهنجي پيٽ ۾ اڳين جو سردار، پوين جو سردار، نورين جو سردار، آمنه، اهو ٻچو ڄمئي ته نالو ئي محمد رکجان. زور سان، مولا، آدم پر وارا پڇن ٿا، محمد جي معنيٰ، چي محمد جي معنيٰ، سج تعريف ڪري، چنڊ تعريف ڪري، ستارا تعريف ڪن، فرش تعريف ڪري، عرش تعريف ڪري، او آدم پر وارا، محمد ان کي چئبو، جنهن جي عرش وارو رب پاڻ پيو تعريف ڪري. زور سان. شان مصطفيٰ، مقام مصطفيٰ، عظمت مصطفيٰ. هاڻي لاڪ ڊائون کان پهريون هڪڙو عيسائي آيو رڪشا ڪنهن اسڪول جي وزٽ تي. لاڪ ڊائون هئي نه توهان وٽ به هئي يا رڳو اها مصيبت اسان کي هئي؟ سائين نامراد ڇا ٻانهون پيو ٻڌي، نه نڪرو مري ويندؤ، نه نڪرو مري ويندؤ. پنجين رمضان تي مون تقرير ڪئي جنهن سخت لاڪ ڊائون هو ڄام ڏاتار تي. مون چيو جيترا مرندا اوترا ڪڍنداسين. پنج پوڙها مرندا 50 ڇورا ڪڍنداسين. مان هڪڙي ڊاڪٽر سان حيدرآباد وڙهي پيس. ڊاڪٽر مون کي چيو توهان ملان ضدي آهيو، چريا آهيو، ڳالهه سمجهو نه ٿا. مون چيو توهان ڇا ٿا چئو؟ چيو اسان چئون ٿا بار بار هٿ ڌو. سنيٽائيزر استعمال ڪيو. منهنجو اها ڳالهه ته اسان جو مٺو محمد 1400 سال پهريون ڪري ويو. سبحان الله جو ته تفصيل ٻڌايو. حضور ته فرمايو وضو ڪيو ته ٽي دفعا هٿ ڌو. ۽ ڏينهن ۾ وضو آ پنج دفعا. ايڪ ٽڪا ٽڪا، ٻه ٽڪا ڇهه، ٽي ٽڪا نو، منهنجي ميٿ ٿوري ڪچي آ پنج ٽڪا 15. 15 دفعا ته رڳو وضوء ۾ هٿ ڌو. باٿ روم مان نڪرو نه هٿ ڌو. گهڻا ٿيا؟ 16. 15 کان هڪ 16. ماني کائي بس ڪيو ته هٿ ڌو. گهڻا؟ 17. هڪ دفعو کائيندا آهيو ها نه؟ اهڙا حساب ڏي. 20 دفعا ٿي ويا 20. لاڪ ڊائون ۾ پڙهيا آهيو ڇا؟ لاڪ ڊائون ۾ جيڪي ڇوڪرا پڙهيا، ڇهين مان ستين ۾، ستين مان ائين سيهڙ وانگر ٽپ ڏيندا پيا. ڇا پڙهائيندا؟ ان ڏينهن مان ڇوڪرن کي گاڏيء ۾ کنيو اسڪول پيا وڃن. بورڊ تي لکيو پيو، جانورن جي اسپتال. ڇورا ڇا پيا پڙهن؟ چانورن جي اسپتال. ته اهي پٽڪا به ڳائيندا. خبردار! 17، 18، 19، 20. नाश्ते समेत आदलपुर वारा 4 दफ़ा मानी था खाऊं, मूं लेखो कयो। हुज़ूर फरमायो, रात जो निंड मां उथो त बि हथ ॾियो। हदीस में हुज़ूर त फरमायो, ऐन बात थी अदो, निंड मां रात जो उथो न, हथ धोअंदा कयो। छो? ख़बर न आहे तव्हांजे हथ राति कहिड़े इलाइक़े में गुज़ारी आहे। 21 दफ़ा असांजो नबी थो चए, हथ धो, हथ धो, हथ धो। आदमपुर वारो नबी जे सुन्नत ते अमल कर, किरोना त छा, पर किरोना जी मां बि तोजो वेझो आहे। किरोना, किरोना आहे काथे? हाणे वरी इमरान जाॻाए थो, छो त मुहर्रम में मोकल ते वई। पर ईसाईअ खे मां चयो, नबी साईं जो कलमो पढ़, चए न, मुंहिंजो पढ़, चए न, मुंहिंजो पढ़, चए न। मुंहिंजो भला नबी साईं जो नालो छा आहे? चए मोहम्मद। मुंहिंजो वरी ॿुधाए, चए मोहम्मद। मुंहिंजो टियों दफ़ो जो नबी साईं जो नालो वरितई न, हीअं अखियुनि मां ॻोढ़ा वही वियसि, रोई पियो। मुंहिंजो मञे नथो, रोए छो थो? आदलपुर वारा ईसाईअ जो जवाबु, चए मौलाना तव्हांजे नबीअ जो नालो अहिड़ो आहे जो सॼण वठनि तॾहिं चप चुनियूं ॾियनि, दुश्मन वठनि तॾहिं चप चुनियूं। सुभान अल्लाह। केॾा सुहिणो नाम मोहम्मद, मेरी दिल दी तार हिलावे, ॾुहीं चप चुमंदे जॾहिं नाम मोहम्मद। सुभान अल्लाह। तूं बि ॼाओ आहे आदलपुर वारा, मां बि ॼाओ आहियां, नबी साईं बि ॼाओ आहे, ॾींहुं राति जो फ़र्क़ु। असां पिया ॼमूं न, अम्मा घोटकीअ दाख़िल हुई, बाबो ॿई हथ मथे खे ॾिनो, अस्पताल जे दर ते रोए पियो, ख़ुदा करे छोरो ख़ैर सां ॼमे, पालो न खपाइणो पए। ॿुधाए हिन पिणीं खे पिनण जहिड़ो करे पोइ आयो। मोहम्मद जो ॼमे त नूर जो लाठो। सुभान अल्लाह जो तव्हां मीलाद पढ़ा, मोहम्मद जो आशिक़ ॿई हथ बुलंद करे। सुभान अल्लाह। छा त फ़लक आहे, अॼु आदलपुर वारनि थक लाए छॾिया। सुभान अल्लाह। अल्लाह हेॾी ख़लक, ऐं मूं ते रहम कयो, मां फुरियल मौलवी आहियां। बसि नज़ा जो मुमताज़ वीचारे अचण सां 2000 ॾिना। माशाअल्लाह। वीचारो फुरियल फुरियल मां पैसा वरी धणी बख़्श। मूंखे पहिरीं मुहर्रम ते धाड़ेलनि फुरियो, मोबाइल बि फुरे विया, पैसा बि फुरे विया, वाच बि फुरे विया। अच्छा इहे गंद। हा, पर सॼो माल वठंदासीं इंशाअल्लाह। पैसा त एस ॾे मोकिलिया 3 ॾींहं, ख़बर आहे त न इहे मुलो ख़ौर कंदो। मूंखे फुरे बसि कयो न, 20 मिंटनि में भाऊ राशिद शाह वारदात ते पहुतो। सुभान अल्लाह। राजा न डालो सुभान अल्लाह। इहो त बुलंद करे गाली में सुन के सलाम। मुड़ुस जे कुल्हे ते आयो मुड़ुस। बेशक। तो वारा लीडर त जनाज़े ते बि कोन ईंदा। बेशक। ख़ुदा कसम, असांजो रस्तो न रखियो, असां मोहम्मदी पैगाम दर दर पहुचायूं था। इन्ना आतैना कल कौसर, मिठो मोहम्मद जे जाए मुंहिंजो रड़ियूं ॿुधण जो संग माफ़ करे वियो, इहे रड़ियूं पियूं हलनि कान करे। बाबा मूंखे घुरायो त कंहिं ग्राउंड ते घुरायो, मां मुलो थोरो आहियां जो 5 माण्हू हुजनि, ख़लक त ॾिस। हाणे राम हट पिया पर लाउड ते ग्राउंड ते घुरायो, क्रिकेट ग्राउंड। हा, हाणे उहो दौर निकिरी वियो मुड़ा। हाणे मुंहिंजे वाइद ते सभु फिरका अचनि था, वाणिया बि अचनि था। बेशक। हुननि मूंखे कंदरे घुरायो, 480 दीवान वाइद ॿुधण आया। 19 ॼणा त मां सां स्टेज ते गॾु हलिया। असां मुला अञा 5 मस्जिद में माण्हू विहारियो आहे। ख़बरदार हुज़ूर जो जावा है है। अम्मा थी फरमाए, मां एॾी मिसकीन हुअमि जो मां वटि तेल कोन्हे जो ॾियो ॿारियां। है है रब, अॼु सिज खे मोकिल, अॼु चंड खे मोकिल, اما آمنه جي گهر شاهه ڪري. رب چئي ٿو مان موڪلي سگهان ٿو پر قيامت تائين عادلپور جو غريب فخر ڪري ته مان غريب هان ته اسان جو مٺو محمد به غريب. امان جي فرمائي، مٺو محمد جو ڄائو، ايڏو نور نڪتو، ايڏو نور، ايڏو نور، ايڏو نور، سبحان الله جو ته پوء ٻڌايان. زور سان محمد جو عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ. ممتا the خلق ڪاڏئون آئي آ قسم the خدا the. الله جتن تائين مستي ٿي اچي. هي اڌ در ڇو بند ڪيون ويٺا آهيو؟ در کوليو ڀاء در کوليو. سائين ڊزائين آ. حضور ڄاوا ايڏو نور ايڏو نور توجه کپي جو امان ٿي فرمائي منهنجي جهوپڙي روشن مڪو روشن جبل روشن پهاڙ روشن ايڏو نور جو ويٺي ته مڪي ۾ هم پر شام جون مايون مان آمنه پنهنجي اکين سان ڏسان ٿي. حضور جي ڄمڻ سان نور جي لائيٽ مصر نه، يمن نه، شام وئي ڇو؟ ڇو؟ ابراهيم عليه السلام جي قبر اوڏهين آ، حضرت اسماعيل جي قبر اوڏهين آ. حضور جي ڄمڻ سان نور جي لائيٽ هنئي، رب حضرت ابراهيم کي قبر تي اطلاع ڏنو، مسڪال ڏنئي ته ابراهيم! جنهن محمد لاء تو ڪعبي ۾ روئي دعا ڪئي، اهو محمد اڄ مڪي پاڪ ۾ پهچي چڪو آهي. انا اعطيناک الڪوثر تو شان محمد. هاڻي ٻيو لفظ ٿو پڙهان. فصل لربک وانحر اهو آ پروگرام محمد. سبحان الله. ميلاد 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 ملا مقصد ميلاد ڇو نه ٿو ٻڌائي؟ نبي ڄائو ڇو؟ مقصد ڇو؟ ميلاد ٻڌائي ٿو، مقصد ميلاد نه ٿو ٻڌائي. ميلاد جو پيغام جهنڊي نه، جلوس نه، حلوي جي ديڳ نه، لڏون نه. ميلاد جو پيغام پنهنجي هٿن کي ظلم کان بچاء، ميلاد جو پيغام پيٽ کي حرام کان بچاء، ميلاد جو پيغام زندگيء کي بدعت کان بچاء، ميلاد جو پيغام اک کي بي حيائيء کان بچاء، ميلاد جو پيغام عقيدي کي شرڪ کان بچاء، او عاقل پروانه! ميلاد جو پيغام ڄمڻ کان وٺي مرڻ تائين محمد جو غلام ٿي حوض ڪوثر تي محمد تنهنجي انتظار ۾ بيٺو آهي. شان مصطفيٰ، مقام مصطفيٰ، عظمت مصطفيٰ. نعري تڪبير. ميلاد سان گڏ مقصد ميلاد ٻڌاء. هر شيء جو مقصد آ. هر شيء جو مقصد آ. عادلپور ڇو آيو آن؟ ڪلوڙن جي دعوت هئي. مقصد ٻڌاء. گهوٽڪي ڇو ٿو وڃي؟ تماچا وٺڻا آهن. بي مقصد وڃبو آ ڇا ڪري؟ نبي آء ڄائو ملا مقصد ٻڌاء حلوو نه کاء مقصد ٻڌاء. مان ميلاد جو منڪر ناهيان مقصد ميلاد ڇو نٿو ٻڌائين؟ مقصد ميلاد الله جي سڃاڻ. مقصد ميلاد جو محمد ڄائو نه ڄمڻ سان سر سجدي ۾. آڱر جو اشارو مٿي ڇا پيو چئي؟ لا تسجدو هاڻي سچا سج جا نه، باهه جا نه، بتن جا نه، پيرن فقيرن جا نه، سجدا ان رب جا ڪجو جنهن مان محمد کي پيدا ڪيو آهي. زور سان اڪيلي رب جا پوڄاري ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. الله. مان ته سائين نصرالله کي جهليان پيو ڀت نه هلايو ڀڄي ويو. خدا جو قسم آ مان کي چيائين اهي ڀت وارا ناهن. اهي توکي ٻڌڻ آيا آهن ڀت وارا نه. ربيع الاول جو پيغام الله جي سڃاڻ آ. محرم جو به هڪڙو پيغام هو، اسان چريا آهيون سمجهون نه ٿا، ڀت کايون ڀڄو وڃون. محرم مون کي هاڻي هڪڙي همراهه چيو روهيء ۾ ته ڪربلا جو مقصد ٻڌاء، منهنجو ڪربلا مان ٻه سبق وڏا مليا، ٻه، سبحان الله جو ته پوء ڏسان. زور سان، نه يار هاڻي توهان ٿڪجي پيا آهيو. زور سان. ڀلا. अगली हले भी। करबला जा ॿ सबक वॾा, ॿ घणा? ॿुधाइणो? ॿुधाइणो? करबला जा ॿ सबक वॾा, ॿ कहिड़ा? हिकु सैयदन सजदो न छॾियो। सुभान अल्लाह। सैयदन सजदो न छॾियो, सजदो न छॾियो, बीबिन पढ़दो न छॾियो। ॿियो सबक, बीबिन पढ़दो न छॾियो, सैयदन सजदो न छॾियो। पाणी बंदा, खीमन खे बाहियूं, मासूम ॻोठा पिया थियनि। अली असगर कुर्बान, अली अकबर कुर्बान, घोट कासिम कुर्बान, अब्बास जा बालू कची विया, 72 साथी ॻोठा पिया। चए थो शिमला, मूंखे ॿचा प्यारा न आहिनि, परे थी त मां हुसैन रुब जी इमाम। सुभान अल्लाह। क्या चवंदा करबला में दिखाया हुसैन ने, सजदे में जाके सिर कटाया हुसैन। सुभान अल्लाह। नेज़े पे सर था, नेज़े पे सर था, जुबां पर थी आयत कुरान, इस तरह सुनाया हुसैन। सुभान अल्लाह। नाने के दीन पर हर चीज वारी दी, कुछ भी न अपने पास बचाया हुसैन। खुद को तो एक बूंद पानी न मिल सका, करबला को खून पिलाया हुसैन। नारे तकबीर, शान सहाबा, शान अहले बैत, शान हजरत हुसैन, नारे तकबीर। असांखां नफ़रत, असांखां नफ़रत, असांखां नफ़रत न कर भली। हेॾे बि हैदर अली अली आ, अदल असांजे तूं बि हली आ, हेॾे बि हैदर अली अली। सुभान अल्लाह। असां हैदर जा हुरदार आहियूं, कदा आले नबी सां प्यार। सुभान अल्लाह। मीलाद जो पहिरियों सबक अल्लाह जी सुञाण आहे। ऐं रब छाखे चइबो आहे? आदमपुर वारो हिकिड़े धक में ॿुधाईंदुसि। रब छाखे चइबो आहे? तवजो, सुभान अल्लाह जो त चऊं। रब चइबो आहे शइ साॻी हुजे, हिकिड़े खे नफ़ो ॾे, ॿिए खे नुक़सानु ॾे, शइ साॻी हुजे, रब हुनखे चइबो आहे। वरी भेरो ॾियारियां। रब चइबो आहे शइ साॻी हुजे, हिकिड़े खे नफ़ो ॾे, ॿिए खे नुकसान दे, नुकसान। शइ टे दलील थो ॾियां। टे। दरिया साॻियो, दरिया साॻियो आहे। मूसा अलैहिस्सलाम टपियो पियो वञे, फिरौन गोता पियो खाए, रब हिनखे। बेशक। ॿियो दलील थो ॾियां, ॿियो दलील। बाहि साॻी आहे, बाहि साॻी आहे। पखी पियो टपे त सड़ी पियो किरे। इब्राहिम अलैहिस्सलाम अंदरि वेठो आहे, चए बाहि आहे, चए किथे आहे? मां त बाग़ में वेठो। सुभान अल्लाह। केॾा दलील थो ॾियां आदलपुर वारो, छो नथा सम्झो? मां काॾे वञा, मां किथे मातम कयां, मां कहिड़ी भित सां टकरायां, मां कहिड़े बिजलीअ जे थंबे ते जुड़ां? न चढ़ जाए। ममता चए थो जहिड़े ते वण ई चढ़े ते लाइट आहे। अल्लाहु अकबर। जो दलील थो ॾियां, जो दलील थो ॾियां, काती साॻी आहे, काती साॻी आहे। पत्थर ते हण त जंहिंखां पई कढे, हज़रत इस्माईल जी नरम ॾींढी न पई ॻोहे, रब हिनखे। इहा ॻाल्हि त घोटकीअ जे डॉक्टरनि खे बि सम्झ में नथी अचे। वञो डॉक्टर, डॉक्टर राति पेट में गड़बड़ थी पई आहे। डॉक्टर पहिरियों पुछंदो, राति छा खाधो हुई? राति भिंडियूं खाधियूं। भिंडियुनि जो मसइलो थियो। भिंडियूं सॼे घर खाधियूं, पेट मूंखे छो थियो? चरियो डॉक्टर। रब चइबो ई हुनखे आहे कि साॻी शइ मां हिकिड़े खे नफ़ो, ॿिए खे नुक़सानु। सुञाणो पंहिंजे रब खे। मिठे मोहम्मद जे मीलाद जो पहिरियों सबक अल्लाह जी सुञाण। मौजी रब जो दर विजाई जे पिनिया दर न पिन, मतां पिन दे पूरी न पवई, उहो दर पिन जेको ॾेई न पचाए। देखिए, अल्लाह जो दर छॾे पराए दर ते किया, मिठाई तो चई छॾे दर दाता जो, तूं सुल्तन सॾ करी। दाता केरु आहे? सभई नथा ॻाल्हायो। दाता केरु आहे? दुआ ॿुधण वारो केरु आहे? क़बूल करण वारो केरु आहे? पुटनि ॾियण वारो केरु आहे? न्याणियुनि ॾियण वारो केरु आहे? औलाद ॾियण वारो केरु आहे? रोज़ी ॾियण वारो केरु आहे? 6 مهينا عادلپور بند پئي، گهڻا ملا مئا. ڇو مرنداسين؟ چريا جايو ڇا؟ نه مرو نه مرو سائين. ڪرونا وڏي نڀاڳي آ، ڪجهه سبق ڏئي وئي آ. سبحان الله. هاڻي توهان چوندؤ نه دڪان نه هجي ته ڪيئن کائيندس. ڌنڌو نه هجي. رب جو 6 مهينا عادلپور بند پئي، لاڪ ڊائون. ڇڙو عادلپور ڇا گهوٽڪي به بند. ميرپور ماٿيلو بند، خانپور بند، سڄو بند. سبحان الله. هيڏا ٿو چئي جبل مٿي جهوپڙا، جهولا ڪين جهلن، جنهن جو آسرو الله ۾ سي پٿر منجهه پلن. ڪنهن ۾ آسرو؟ سڀئي نٿا ڳالهايو زور سان. قرآن جو پهريون سبق عادلپور وارا، پهريون سبق الحمدلله رب العالمين. پنهنجا پالي، پراوا پالي، سڄڻ پالي، دشمن پالي، مسلمان ته پالي پر عادلپور جا ديوان به پيو پالي. بيشڪ. ٻڌائي ٿو ڏي ڏمر جي تٻي جي، ڏمر جي تٻي جي، جي پرچي ته پاٽ ڀري ڏي. مان ٻانهون ٿو ٻڌان، الله 5 رپيا ڏنا اٿو نه زاهد کي جو ته جلسا ڪرائي. سبحان الله. نه ڪيو شادين ۾ اجايا خرچ، اجايو خرچ شادين ۾ نه ڪيو. ڄٽ اجايا خرچ ڪندا شادين ۾. شادي ٿيندي نه پڇندا ڄڃ جون گاڏيون آيون آهن، ڪنوار وٺڻ ٿا وڃو يا پڙيء تي پيا وڃو؟ جا ڪنوار آهي هڪڙي ٽنگون ٻانهون ٻڌي هڻوس ڊگهيء ۾ جاء جهڙي بصرن جي ٻوري پيو کڻي وڃي. اجايا خرچ نه ڪيو، اجايا خرچ. جلسو ٿئي نه سڄي ڏينهن جو زاهد هي وٺ 2000 جلسي ۾، هي وٺ منهنجا 5000. وري ٻيو چئي عوام جي ماني مان ٿو ڪيان، رب منهنجي عمل کي ثواب ڏي. جلسو ٿئي نه سڀ گڏجي پوندا ڪيو، وري ٻيو ڪلوڙ اٿي بيهي ايڪو سائونڊ مان ڏيندس، وري ٽيون ڪلوڙ اٿي بيهي مولوين جي ماني مان ڪندس. مولوين جي ماني اهو ڪري جيڪو گهوٽڪيء جو تازو پلاٽ کپائي. مولوي کائيندا ڀينڊيون وڙهندا. جلسي ۾ گڏجي پئو، ڇو ته قرآن ٿو چئي تعاونوا علی البر والتقوی، نيڪيء ۾ هڪ ٻئي جي مدد ڪريو. نيڪيء ۾ هڪ ٻئي جي مدد. الحمد لله رب العالمين، سڃاڻو پنهنجي رب کي. حضرت عمر سائين ڏي ڪسريٰ جي بادشاهه 3 شيون موڪليون، 3، زهر جو شيشو، عطر جي شيشي، حسين جميل ڇوڪري. جو ته ڪافر مسلمان تي چارئي پاسا حملو ڪندو آ، جي موبائل ڏئي اسان جو ايمان پيا ڦرين. ٽڪ ٽوڪ بند ٿيو آ نه ڇورن جا رامبٽ جهڙو پيء مري ويو. ٽڪ ٽوڪ بند ٿيو پڻهين ته ڪونهي ڪونه. ٻيو ته ٺهيو ڇوريون پيون روون مون ڪاڏي وڃان. ايڏو اسان کي بي حيا بڻايو اٿئون. دعا ڪيو ته واٽس اپ به بند ٿئي. جي واٽس اپ ناهي وٺ ڇٽ. اڳي رشتا طئي ٿيندا نه مائٽ ويندا نياڻيء جو رشتو طئي ڪرڻ مائٽ پوء رات جو پوڙها ڪچهريون ڪندا رشتا طئي ٿيندا. اڄ ڇورا واٽس اپ نمبر ڪڍي ويا. واٽس اپ نمبر وٺو ڪچهريون ڪيو سڀ ڪجهه ڏسو. اڃا ته مسيت آ بريڪ تي لٿل هوندا. بابا فلاڻي هنڌو مان رشتو طئي ڪيو آ، بس بابا رڳو تنهنجي وڃڻ جي دير آ. ڪم سڄو مان پڪو ڪيو آ. ڪم تو ڪيو آ ته پوء پڻهين چنچيء جي ٽائر جيڏو پٽڪو ٻڌي ڇا ٿا سگهون. بي حيائي آ بي حيائي. سوچيو! بي حيادار نبيء جي امت آ. اسان کي بي حيا نه بنايو. اسان ڪهڙي نبيء جا امتيون عادلپور وارؤ. حاتم طائيء جي نياڻي گرفتار ٿي، مٿو اگهاڙو، صحابه پڇيو پيا اچن. نبي سائين مٿو اگهاڙو ڏٺو، سائين چهرو مبارڪ ڦيرا، ابو ذر منهنجي چادر کڻي هن نياڻيء جو مٿو ڍڪي اچ. سبحان الله. يا رسول الله ڪافرن جي نياڻي آ، ويڙهائي آ، گرفتار ٿي پئي آ، آدمپور وارا! حيادار نبيء جو جواب، چي نياڻي نياڻي آ، ڪافر جي هجي چاهي مسلمان جي هجي. جان مصطفيٰ جان صحابه عظمت مصطفيٰ نعره تڪبير. اهڙا مجاهد بڻ هيرو آن جلسي کي جوان ڪري ڇڏين سڀ ته ٿيو سبحان. نه تڪيو پرايون نياڻيون هن جي ڇل نه ڪاري برقعي تي نظر پئي پوء ڄٽ جو ڪنڌ. ري وا ڪمند جي ٽرالي ٿي اچي ته منڍي نه ڀڃي. ابوذر، لبيڪ يا رسول الله، ته منهنجي چادر کڻ، نياڻيء جو مٿو ڍڪ، يا رسول الله، ڪافرن جي نياڻي آ، ويهڻائي آ، پاڻ فرمايو، نياڻي نياڻي آ، ڪافر جي هجي چاهي مسلمان جي. وڃ مٿو ڍڪي اچيس، مٿو ڍڪي آ. الله، اسان جو نبي ڪافرن جي نياڻين کي مٿا پيو ڍڪائي، اسان پنهنجن جا روا لاٿا. هاڻي ڊسمبر تي اسان وارا سنڌي سڳورا الله حياتي ڏي ثقافت جو ڏينهن ملهائيندا ايڪتا جو اجرڪ ڪلهن ۾ ٽوپيون مٿن تي ڇوڪرا ڇوڪريون روڊن تي ڍيٻ تي ڍيٻ اسان کي ڪير وڃي اسان جي ثقافت نچڻ ڪونهي مٿو اگهاڙو ڪرڻ ڪونهي ڊانس ڪرڻ ناهي اها انگريز ڪتي جي ثقافت آ. اسان اجرڪ جا مخالف ناهيون ٽوپيء جا ناهيون. ڀلي ڏينهن ملهايو پر ننگ نه نچايو. غيرت جا جنازا نه ڪڍو. جيڪڏهن ڪنهن ڪامريڊ کي اعتراض آهي نه ته سنڌ تي هڪڙو ڪتاب لکيل آهي 500 سال پهريون ان ڪتاب جو نالو آهي چچ نامو. ڇا؟ جنهن جي تصديق سائين جي ايم سيد ڪئي آهي. مان ڏيکاريندس جي ڪنهن ڪامريڊ کي اعتراض آهي. ان ڪتاب ۾ لکيل آهي. ته سنڌي قوم ايڏي غيرتمند قوم آ، جيڪڏهن سنڌين جي پاڙي ۾ ڪو مٿي اگهاڙو ايندو هو نه، ڳوٺ جا وڏيرا ان کي چوندا تون لوفر آن اسان جي ڳوٺ ۾ نه ايندو ڪر، اسان جا ننگ ٿا هلن، تون مٿي اگهاڙو آيو آن، هلي هتئون. جا اسان سنڌين جون نياڻيون پاڻي ڀرين، جنهن درياهه جي تڙ تان اتي ڪو مٿي اگهاڙو ايندو، ان کي چوندا نه ايندو ڪر، اسان جا ننگ پاڻي ٿا ڀرن، تون مٿي اگهاڙو هلي ٿو. جنهن قوم جا مرد مٿو اگهاڙو نه ڪن، ان قوم جي نياڻين کي ٽوپيون پارائي روڊن تي ڊانس ٿا ڪرايو، اها اسان جي ثقافت آ. او ڪامريڊ! اسان جي ثقافت ٽوپي به آ ته وري پٽڪو به آ. ڏاڏا ڇو نه ٿا چئو سبحان الله. سچ ٿا چئو ته وري ڪاوڙجي ٿا وڃو. زور سان. هي انگريز ڪتي وارو سوٽ پائي اسان کي ثقافت جا سبق پيا ڏين. قادر مگسيء کي چئو اهڙي ثقافت پياري اٿئي ته گوڏ ٻڌي اچ. گوڏ سنڌين جي ثقافت آ. پٽڪو سنڌ خدا جو قسم آ ڏاڙهي سنڌين جي ثقافت. آدمپور وارو توهان پنهنجي وڏن جا فوٽون ڏسو 200 سال پهريون خدا جو قسم پٽڪو به اٿن ڏاڙهي به اٿن. تهذيب نه گهرجي ٻي ڪائي، آ تهذيب مديني واري جي، ڇو ڀٽڪين ٿو گمراهه نه ٿي وٺ راهه محمد پياري. اسان سنڌ جي خلاف نه آهيون، ڀلي اجرڪ ٽوپيء جو ڏينهن ملهايو، پر ننگ نه نچايو. هاڻي ڪراچي ۾ ڪنهن نعرو هنيو؟ ڀائو راشد هنيو. ڇا چئين؟ سنڌ کپائيندي پادر کائيندي. سنڌ کپائيندي پادر کائيندي. سنڌ کپائيندي. سنڌ کپائيندي. سنڌ کپائيندي. پنهنجي پنهنجي پيٽ خاطر اسان جا پيٽ نه کپايو. اسان جي کپايو نه. بيلچو هڻي جي پيٽ مان توهان جا ٻيٽ نه ڪڍيا ته سنڌ جا ته مون کي چئجانء. اسان اسلام تي به چونڪي ڏينداسين، سنڌ امڙ تي به چونڪي ڏينداسين. الله اڪبر ڪبيرا. شام ٿي، نبي سائين فرمايو، هن نياڻيء کي واپس ڇڏي اچو، پوڙهن سان جهيڙو ڪونهي. معصومن سان به جهيڙو ڪونهي، نياڻين سان به جهيڙو ڪونهي. يا رسول الله سج لهي ويو آ، اوندهه ٿي وئي آ، هن جو پاڙو هڪ ڏاڍي پري آ، مديني کان ٻاهر سواري ڪانهي. حضور فرمايو مان محمد جي ڏاچي ڪاهي ويندس. هي هي تو ڪڏهن بيمار کي ڪار ڏني آ؟ نه سائين وڙهون. زال ٿي مري ڏي گاڏي مان گهوٽڪيء ڏي ڪاڏي اچان اڪو جوڻي مري گاڏي ڪونه ڏيندس نه ڏي نه ڏي يا قبر ۾ ڪاهي ويندو نه ڏي. حضور فرمان منهنجي ڏاچي گاڏي جمل نياڻي وڃي پئي نه يا رسول الله هي توهان جي چادر فرمان کڻي وڃ يا مان محمد توکي تحفي ۾ ڏئي ٿو ڇڏيان. جيڪي ٻه صحابي گڏي ويندا نه انهن کي ڇا چئو نياڻي آ در تي ڇڏي پوء اچجو رستي ۾ نه ڇڏجو نياڻي آ نه. جڏهن در تي پهتا تڏهن ڇوڪريء جو ڀاء ان جو نالو عدي بن حاتم عدي بن حاتم. حاتم طائي سخي هو مسلمان نه هو. پر نبي سائين به ان جي سخا جي تعريف ڪئي. بابا گڻ ته ڪنهن ۾ به ٿي سگهي ٿو نه. الله ان جو ڀاء عدي بن حاتم هيئن تلوار کڻي در تي بيٺو. ڀيڻ کي چيائين، ڏاچيء تان نه لهه، پهريون ٻڌاء ته مسلمانن جي نبيء توسان سلوڪ ڪهڙو ڪيو، جلدي ٻڌاء ته هن قاصدن جي گردن اڏايان. هي هي آدم پروالا نياڻي ڏاچيء تي ويٺي آ، پنهنجي ڀاء کي ٿي چئي، ادا، او ادا، او ادا! مان کي پيء ماء وٽ اها عزت نه ملي جيڪا مٺي محمد جي دربار ۾ ملي. ٻئي هٿ منا پياري محبوب جي هٿ. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. الله ممتاز قسم جي خلق ڪاڏهون آئي آ. مان به سڄو محرم هليو هان پر الله. خانپور کان ماڻهو آيا ٿي سائين ائين سمجهو. بس ته مان عادلپور وارن جي سيلفين مان جان ڇڏي. اڌ ته انڌو مون کي سيلفين وارن سيلفي ڪڍا پڻهين لا ڪڍائي ٿي. الله نياڻي ڇا ٿي چئي؟ اڃا مسلمان به نه ٿي آ. ڀاء کي ڇا ٿي چئي؟ چئي ٿي، الله مون کي مٺي محمد وٽ اها عزت ملي جيڪا بابي وٽ به عزت ملي. ڀاء ڇا ٿو چئي؟ ڀاء ڇا ٿو چئي؟ چي ڪيئن ڀلا ٿورو ٻڌاء. چي مان ويم ته مٿو اگهاڙو هو. مان ڪافرياڻي هيس، قيدياڻي هيس، حضور جي مقابلي ۾ پئي هيس، پر ايڏو اخلاق وارو نبي جو پنهنجي ڪلهن جي چادر لاهي مان نياڻيء جو مٿو ڍڪرائي. سبحان الله. الله! چي ڀلا سخي ڪيترو هو؟ حاتم طائيء جي اولاد آهي نه، سخا به. سخي ڪيترو؟ هي نياڻيء جو جواب ٻڌيان. چي ادا سخا ته بابي جي به مشهور آ پر بابي جهڙا 70 محمد جي قدمن تان قربان ڪجن. چي ڪيئن ڀلا؟ چي مان ويم ته منهنجو مٿو اگهاڙو، چادر سان مٿو ڍڪائين، جنهن مهل اچان پئي موڪلائڻ مهل مان چادر واپس ڪئي مان، سائين هي توهان جي آ، فرمايو کڻي وڃ، مان محمد اها چادر توکي تحفي ۾ ڏئي ٿو ڇڏيان. نعرہ تڪبير شان مصطفيٰ مقام مصطفيٰ عظمت مصطفيٰ شان صحابه جمعيت علماء اسلام نعرہ تڪبير. ڀاء تو چئي ڀلا مسلمان ٿي آئي آن، ڪلمو پڙهي آئي آن، ابي امان جو دين ڇڏي آئي آن؟ اي ڀيڻ جو جواب پڇان، هڪڙو ڏينهن رڳو نبي سائين وٽ رهي آهيان، هڪڙو. چئي ٿي، ادا مسلمان ڪونه ٿي آهيان، دين ڪونه مٽايو اٿم، توکي وٺڻ آئي آهيان، توکي وٺڻ آئي آهيان. هل پاڻ ٻئي سردار جي اولاد آهيون، پنهنجي قوم ۾ هلي تبليغ ڪيون، ڪهڙي؟ آمنوا بالنبي الذي لا يرجع السيئة بالسيئة اي قوم وارؤ! اچو ان محمد جو ڪلمو پڙهو جيڪو برائيء جو بدلو به چڱائيء سان ڏيندو آهي. برائيء جو بدلو 400 ماڻهو وٺي آيا ڪلمو پڙهي محمد جا غلام بڻجي ويا. زور سان! برائيء جو بدلو چڱائيء سان. اها عورت جيڪا سائين تي ڪچرو اڇلي، ٻه ڏينهن نه اڇلي، حضور پڇيو ڪاڏي وئي آ؟ مري وئي آ ته دعا گهري اچانس، بيمار ٿي پئي آ ته پڇي اچانس. هينئر سڀ بيمار ٿي ويو آهي، هلو پڇي اچونس. ڪنهن کان پيا پڇڻ وڃن جيڪا گند اڇليندي، سائين بيمار ٿي پئي آ، هلو پڇي اچونس. مان جهڙو ملو هجي ها ڇا چوي ها، منهنجي پٽ لڳي اٿس. تنهنجي پٽ عمران خان کي ڇو ٿي لڳي؟ اسان جي پٽ لڳي ته ٻه مايون ڇڏي ويون اٿس، ٽين به بسترو ٻڌيون ويٺي ۽ هاڻي نه لٿو نه ٽنگ کان وٺي به لاهينداسين. انشاء الله انشاء الله. هاڻ ڏٺو جو نواز شريف بيان ڏنو نه، چي مولانا جو چيو وٺان ها ته پاتر ئي ڪونه کاوان ها. بلاول به چئي ٿو منهنجو ليڊر مولانا آهي. بيشڪ. سڀني کي ڳالهه سمجهه ۾ ايندي جمع. ڇوڪرو هڪڙو ماء کي امان نه ڪوٺيندو هو، مون کي لڄ اچي وئي. ٻيو جو بازار ۾ اچي جو ڇورن بوٽ ٺوڪيس، رت ۾ ڳاڙهو، اتان کان وٺي رانڀٽ شروع ڪيائين، امان، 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 ماڻس چيو، اهي آهن ڪٿي جن توکي اها ٻولي سيکاري آهي؟ خبردار! خدا جو نواز شريف زرداري سمجهي آ ته هي مولانا آهي جيڪو نه جهڪڻ وارو آ، نه وڪڻ وارو آ، نه جيل کان ڊڄڻ وارو آ. 4 سال عمران خان ائين دوربينيء مان نيب پراڻي هڪڙو روپيو به ڪرپشن. اسان ملا ڇو ڪرپشن ڪيو اسان ڏي نڪاحن جا پيسا اچن. جڏهن بيٺا هوندا ته مان نڪاح جي هڪڙي اهڙي ڳالهه ٻڌايانو ٻئي دفعي ٻڌائيندس. تون غنڊا گرد مشينن سان هي ڏهيسر وڙهندئي ڏنڊن سان. تاڙيان ته ڏيو انشاء الله. زور سان. تون غنڊا گرد مشينن سان هي ڏهيسر وڙهندئي ڏنڊن. جي ڳالهه نه سمجهائين ٻاراڻي متان اٽڪي جمعيت وار. نعرہ تڪبير قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان. نعرہ تڪبير. ڪسريٰ جي بادشاهه حضرت عمر ڏي ٽي شيون موڪليون. ڳالهه ياد آ، متان سمجهو ملو ويو ووڻن ۾ موٽندو ئي ڪونه. ٽي شيون، زهر جو شيشو، زهر جو شيشو. قاصد آيو مديني، عمر! جي، ڪسريٰ جي بادشاهه موڪليو آ. پهرين شيء زهر جو شيشو، ايڏو اصلي زهر آ، جاتون تنهنجو دشمن ٽپي نه، رڳو هار سونگهندو ته مري ويندو. حضرت عمر جو شيشو ڏي مان کي وٺي ڍڪ لائي چپ تي رکي چي بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الارض ولا في السماء وهو السميع سڄو شيشو پيس ۽ پيٽ ۾ ڪجهه به نه ٿيو. حضرت عمر چيو پنهنجي بادشاهه کي عمر جو نياپو ڏجان. چئجانس توکي ڀوپن ٻڌايو آ زهر ماريندو آ عمر کي محمد ٻڌايو آ جيستائين رب نه ماري ڪير ماري نه ٿو سگهي. زور سان اڳي به رب جا پوڄاري ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. مارڻ وارو ڪير آ؟ بچائڻ وارو؟ قرآن پڙهان، قرآن پڙهان، قرآن ٿو چئي ويحيي ويميت، ماريندو به اهو ئي آ، جياريندو به اهو ئي آ. ٻي آيت ٿو پڙهان، وانه امات واحيا. ستاويهون سيپارو ٿو پڙهان سوره نجم، رب ٿو چئي مارڻ وارو به هو آ، بچائڻ وارو به هو آ. ٽين آيت ٿو پڙهان سوره تبار جي، الذي خلق الموت والحيات. سمجهن ملان ٺپ ڪونه ٿا. تبار پڙهندو آهيان، 35 سال تبار پڙهي سي عادلپور ۾، خبر اٿي ته تبار ۾ لکيل ڇا آهي؟ ڄٽ طوطي وارا اکر ٿو پڙهين. مان تبار کان نه ٿو جهليان، ڀلي پڙهو، معنيٰ سان پڙهو. خبر ته پئي ته قرآن چوي ڇا ٿو. همراهه هڪڙي کي انگريزيء جو شوق ٿيو، لفظ ئي ٻه سکيو. هڪڙو يس، ٻيو نو. ٻنهي جي معنيٰ نه پئي اچيس. ٻنيء تي ڏٺو ماڻهو موٽيو، پوليس اچي وئي، چي ماڻهو تو ماريو آ، چيائين يس. ٻه ٽي سچون پتلا ٺوڪي ويهاريونس گاڏيء ۾، ڇو ماريو هوسين، ڏوهه ڪهڙو؟ چي نو. پڙهن اٿا، قل هو الله ٿا پڙهن، شرڪ ٿا ڪن، تبارڪ ٿا پڙهن، ڀٽائي صاحب ٿو چئي. پڙهي ها پر ڪري ها ڪين، توڙي پڙهن چين، بنا حب حبيب جي ڪجهه به ملندن ڪين، جنهن جو الله کي يقين سي اڻ پڙهيائي عالم. ٻڌائي ٿو ته پڙهڻو آ پرکڻو، نه ته پڙهڻو آ مذاق آ. سبق سپرينء جي منهنجي اندر ۾ ڪئي آ اوطاق، پردو رکجانء رب پاڪ، آئون حرف نه ڄاڻان هڪڙو. سبحان الله. حضرت علي سائين جمعي جو واعظ پيو ڪري ڪوفي جي جامع مسجد ۾. هڪڙي همراهه چٺي لکي علي چٺي حضرت علي چٺي جهلي. چي چٺي ڪنهن لکي آ؟ چپ چپ وري پڇيائين ڪنهن لکي آ؟ چپ چپ وري همراهه اٿي بيٺو چي علي مان لکي آ. حضرت علي جو هيڏي آ هيڏي هيڏي هتي چٺي ڇو لکي ڏئي؟ چي چٺي ۾ چار سوال لکيا اٿم. حضرت علي فرمايو ڀلي پنج هجن چٺي ڇو لکيئي؟ مڙس ماڻهو متان اٿي بيهي سوال ڪر. دنيا تنهنجو سوال ٻڌي علي جو جواب ٻڌي. همراهه چيو علي منهنجو پهريون سوال هن امت ۾ وڏي ۾ وڏو عالم ڪير آ؟ عادلپور وارا منهنجي مولا علي جو جواب پڇيا جمعي جو ڏينهن آ ڪوفي جي جامع مسجد ۾ منهنجي مولا علي فرمايو هن امت ۾ وڏي ۾ وڏو عالم ابوبڪر صديق آ. ڏاڏا نه پيا چئو صحابه جا نوڪر ڏئي ته بلند ڪري ٿا. ظاهر ڀلا ٿاڻي تي ويو آهي. ٿاڻو ڀر ۾ آهي. ويجهو آهي هتي ويجهو آهي. ها ها پويون ٿاڻو آهي. نعري تڪبير. الله اڪبر. صديق اڪبر. زنده باد. اڙي آ مجاهد علي نبي سائين توهان جي نالي جو ماٽي منهنجو گهر علي دروازو توهان سڀ جو وڏو عالم ابوبڪر آ دليل ڏيو منهنجي مولا علي جو دليل ٻڌان عدلپور وارا. چي شرعي مسئلو آ. مسجد ڀرجي وڃي، نماز جو ٽيم ٿي وڃي ته نماز اهو پڙهائي جيڪو علم ۾ وڏو، سائين جي طبيعت ناساز، حضور پنهنجي حجري پاڪ ۾ آ، مسجد ڀرجي وئي، خلق اچي وئي، جماعت اچي وئي، پڇيوسين يا رسول الله نماز ڪير پڙهائي؟ پاڻ فرمايو ابوبڪر کي چئو محمد جي مصلي تي نماز پڙهائي، سهڻي صديق ٽي ڏينهن نماز پڙهائي، وري پڇيوسين يا رسول الله مستقل نماز ڪير پڙهائي؟ پاڻ فرمايو، مروا ابا بڪر فليصلي بالناس، ابوبڪر کي چئو ماڻهن کي نماز پڙهائي. امڙ عائشه حضور جي مٿن تان ويٺي چئي، انه رقيق القلب يا رسول الله، منهنجو ابو دل جو نرم آ، توهان جي مصلي تي نه بيهي سگهندو، ڪنهن ٻئي کي حڪم ڏيو. حضور فرمايو، عائشه ما غاب الله في صدره صفيته في صدر ابا بڪر، عائشه جيڪو رب منهنجي سيني ۾ رکيو، مان محمد سڀ ڪجهه ابوبڪر جي سيني ۾ رکي ڇڏيو. نعري تڪبير شان حضرت ابوبڪر صديق نعري تڪبير. الله اڪبر. علي منهنجو ٻيو سوال. منهنجو ٻيو سوال چي هن امت ۾ وڏي ۾ وڏو بهادر ڪير آ؟ منهنجي مولا علي فرمايو هن امت ۾ وڏي ۾ وڏو بهادر ابوبڪر صديق آ. سبحان الله. صديق جنت ۾ پهچي ويو آ تون تبصرا ڇڏ. ابوبڪر جنت ۾ ڪونه ويندو، جنت تنهنجي پيء جي آ. ابوبڪر جنت وٺي مسلمانن جي حوالي ڪئي آ. نبي سائين جو جيڪو روضو آ نه اهو جنت جو ٽڪرو آ، اهو پلاٽ ابوبڪر ورتو آ. سهڻو صديق ۽ عمر اڄ به جنت ۾ آهن. مڙس پهچي ويا، ڪم لهي ويو.